السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت. كذلك يبين الله آياته لعلكم تتفكرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ، اللہ رب العزت ءَ ہزاراں قوم و قبیلہ و زبان و رنگ و شکل پیدا فرمائینت۔ درہینانی رب اللہ، درہینانی زبان ءِ زبان دیوک، گپ و گالوار دیوک اللہ، گپانی جوڑ کنوک اللہ۔ تمامینانی توارا یکیں دمانا سر پوریا اشکنوک و آیانی جواب دیوک اللہ۔ نیست معبودی بید ای ذاتا۔ تو ہم چہ اللہ مخلوق آئے، نہ چہ کسی شرتر، نہ چہ کسی سلتر۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ چہ شما کل بنی آدم تقوا کیرا گونے، ہما مردم اللہ دربارا شرترینی و آئی فیصلہ آخرت بی۔ گپ بوگا ات اے آیتانی تہا مالے اللہ رضا خاطر خرچ کنگے۔ کہ عرضوں کرتت کہ مالے ہلینگ و بی ظاہر ہے۔ بلے اللہ راہ و رضا خرچ کنگ مالے نقد کنگے۔ یک تریچکے آرا جہان بہا و نیادا بہا کنگے۔ وہ خدا سودا جنگے من تو۔ نو فرمان کن کہ آ کسے کہ اگر آئی چہ اے مالے خرچ کنگا نیت خدائی مبی، خدائے رضا مبی، گڑا آئی انجام و آئی مثال چونے؟ یک مثالے اے پیم بیان انت۔ ایود احدکم، شما وت فکر بکنے، وتا وت قاضی بکنے، وتی گواہ ہم وت ببیت، وتی سرا وت مقدمہ پیش کنیت، وتی جواب ہم وت بدئیت۔ ایود احدکم، چہ شما کسی بیت کہ آرا اے خبر وش ببیت، دوست ببیت کہ ان تکون له جنہ، کہ آرا یک بلاہیں بستانی، بکلی، بلاہیں باغی ببیت کہ آ باغا را مچ و انگور مان۔ باغا را مچ و انگور پریں باغی۔ تجری من تحتها الانہار۔ آپ ہم اے باغے پہ آسانی چہ آئی کشا گوزی، چہ آئی درہچانی چیرا گوزی۔ ہر یک درہچے آرا تاں دلے سیرا آپ رسی۔ اے و اے حالت، ایوکا انگور و مچ نہ، لہ فیہا من کل الثمرات۔ اے واجہ را، اے دہقان کارا را، اے زمیندارا را، اے باغ و بکل تہا من کل الثمرات، ایدگہ فصل و نیوگ ہم ہست، چہ سبزی و چہ پیماز و بٹاگ و گرجہ و سامان و ایدگر و آدگران و تانکہ سوپ و انار و شفتالو و زردالو و چے و چے ہزار قسمیں اللہ ء جوڑ کرتگیں نیوگ درینی ما من کل الثمرات۔ باغی بلاہیں، ہنگور و انار، مچ و ہنگور، ببخشے، مچ و ہنگور، نخیل و اعناب، و کمال ہے۔ من کل الثمرات تہ کاینت و مچ و ہنگور۔ بلے اے دوئیں چیز، مچ و ہنگور، تمامیں اللہ جوڑ کرتگیں میوہ جاتانی پرنچ و خلاصہ ایں۔ اشانی نامے دگہ، اشانی تامے دگہ، اشانی خاصیتے دگہ۔ آپی ہم برابر۔ اے دگہ تمام فصل و نیوگ ہم اے باغ تہا ہست و موجود۔ بلے مردا دو مسئلہ درپیش۔ باغ واہند ء را دو جیڑہ دیما ہست۔ و اصابہ الکبر، آئی وتی جندے بود و حال ہمشیں کہ پیری اہتا و گڈا گپت۔ چمانا، گوشانا، حوصلہ و ہمت ء را، دست و پادانا، درینانا پیری ء وران کرتا و دگہ مشکل آئی اشنت و پریشانی کہ لہ ذریۃ ضعفاء، آرا پشپدا ہست لہتے مردم کہ نزوریں مردم، چک و زالبولاں، گونڈیں، بے وسیں، زلمانیں۔ ہمے حالت تہا فاصابها اعصار، اے باغ سرا اہت کپت یک لوڑے۔ لوڑ ہم چونیں؟ فیہ نار، اے لوڑے تہا آسے ہم ہست ات کہ اے آسا اے باغارا سہت و پیلوشت۔ فاحترق، سہت و خلاص۔ نو اندازہ بجنے کہ اے مردم چہ حال بی؟ انکسیں بلاہیں آبادی ہے۔ یک مچے چہ کشگ و تن ردگ و فصل آئیگ چیکہ وقت با۔ یکیں مچے چہ ہوشے و اوسپایگ دمانہ بگرے تا کہ آئی چنڈ و بر وقت چقدر وقت با، چقدر تکلیف با۔ ہمے پیما یک ہنگورے کہ تو کشے، آئی ٹالا کہ تو زمین کشے و ردیت و مزن بوان بیت و تک بروت پہ وتی پاداں کاپری سرا و جاہے و ہنکینی بگی، چنکہ وقت با، سال گوزاں ایتا۔ آسے کہ کپیت دمانا، تی 3 سالے مچے و اصولاً عادت ہمشیں کہ 3 سال تہا پہ بر ہوش رسی ہما صورتے کہ شریں مچے بہ بی، شریں ہاکے بہ بی، شریں آپے برسی، گور و ہیر بہ بی، تا سیمی سالا پہ فصلہ کیت۔ ہمک مچ نہ۔ ہمے پیما ہنگور ہم وقت با۔ فاحترق۔ اے تمامیں 3 سالے محنت کہ چہ اول تا ردگ و فصل آئیگ ات 3 سال، آ کہ اگر رستہ و مزناں تو تورے دو تور برزا شتگاں، آیانی 15 و 20 سال چکرے۔ كذلك يبين الله لكم الآيات۔ ہمے پیم اللہ پہ شما بیان کنت و گیشینیت و پیش داری شمارا وتی حکم و فرمانانا، وتی نشانیانا۔ پرچا؟ تاکہ شما فکر بکنیت کہ اے پیمیں تباہی مکنیت کہ مال ہم شت، نتیجہ ہم نرسیت۔ آ کس کہ وتی مالا پہ اللہ وژنودی نہ ہلینی، آئی مثال و حالت و عادت ہمیش بی کہ ادا آئی مال دات، بلے قیامتا اے مال آئی دست نگی و اودا ہم بوت نہ کن کہ پدا دوبارہ دگہ یک انچیں باغی بکلی بجن۔ ادا کہ فرمان کن، وأصابه الكبر، پیری ء گپتا، نو پیری ء گپتا، کجا رو دگہ اے پیمیں باغی پدا آباد کن؟ بلے کہ شریعت اے چیزا منع نہ کہ منا ترا۔ تا انسان زندگی جائزیں محنت بکن، بکشی، بوارت، بدن۔ بلے کہتے لمحہ و دمانی بیت کہ یک کسی ارا انکسیں وقتی، فرصتی، موقعی، مال خدا دات تنی جاہے رست و پدا یک لوڑی ات و مان داشت و شت۔ ہمے پیما ہر عملے کہ آئی تہا اللہ وجنودی مبی، اللہ رضا مبی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ و شریعت مطابق مبی، سوتگینے۔ یک۔ و پدا دومی کہ انسان پہ پیری ہم دوبارہ وتی ای کارا کرت نہ کن، پدا فرمان ولہ ذریۃ ضعفاء۔ پشپد مردمی ہم نزور ضعیفیں مردمان، چکاں گونڈیں، یک زالبولاں، اینو کجا جوگ و ننگار کرت کنن، پہ تو دوبارہ دیگہ ملک و میراث آباد کن۔ پمیشا مال وتی خیال بدار، وتی اعمال خیال بدار، وتی مالا بزور، وتی مالا بزور و نقد کن پہ وتا و چہ وتی مالا وتی جانا پہ بہا بزور۔ مالا بدے وتی ربا و آزاد کن وترا چہ جہنم آس۔ پمیشا قرآنی آیتانی تہا انفاق فی سبیل اللہ ہما مبارکیں عمل انت کہ آئی حد و حسابی نیست۔ و آ کسانا کہ اللہ سخییں دلے داتا، یک خرچ کنوکیں ہمتے داتا، آ مردم اللہ دوستاں۔ مال اللہ ئیگ انت، مرچی منا گون انت، ترا گون انت، آ دگرا گون انت، باندا چہ من و چہ تو پچ گرگ بیت، دگری ءَ را دیگ بیت۔ ہمے پیما ای گردش ءِ تہا مالا وتی کہ نقد کنگ لوٹے، گڑا آ نقد کنگ ءِ راہ و رہبند ہمشیں کہ خرچ بکن، خاص پہ اللہ ءِ خاطر۔ اور فی سبیل اللہ ہر کجا کہ کہتے ہیں، آ فی سبیل اللہ معنی ہما جاہ خرچ کنگ کہ وہ اللہ چہ آئی راضی بی۔ وتی ہمراہ، ہمساہگ، وتی خاندان، وتی اولاد، وتی والدین، وتی خاندان عزیزیں مردم، اللہ ءِ دین ءِ طلب و تقاضایانی دیما آیگ ءِ وقتا اللہ ءِ دین ءِ طلب و تقاضایانی خاطرا انسانیت ءِ فلاح و خیری کار دیما کایاں، اودا دستا دراج کن۔ ہمے کہ اللہ ءِ رحمتانی وسعت و پراہی و دراجی، ہمے اندازہ کوشش کن کہ منا و ترا ہم اللہ پاک چہ اے گنجا بہر بدنت کہ اصل چہ اے مالا نفع ہما انت کہ مارا آخرت برسی۔ اگر آخرت مارا ہچی نہ رسیت، گڑا اے مثال ہمشیں، ہنچو کہ اے سوختنت و پشت پدا ہم کسی نہ بو، آخرت ہم ہمے پیم بی کہ مارا نہ پدا مالے رسی، نہ پدا اولادے کسی بی کہ پہ ما اے پیمیں آبادی بکن۔ پمشا وتی ہر عملے خاص پہ خدا بکنت و خاص پہ خدا ہچبر وتی دستا کوتاہ مکنت۔ پہ ظاہر ہم بدے، پہ چیروکائی ہم بدے، پہ خاموشی ہم بدے، بدے تا کسی مزانت ہم، بدے تا کسی بزانت ہم۔ اے تمام چیزاں، بلے رضا خدا ءِ مطلوب ببی، لوٹگ فقط اللہ ءِ ببی کہ اللہ چہ ما و چہ شما پہ اے کارا راضی ببی۔ تو اے نیت ہم بکن کہ اے اللہ، اے چیز تئی، من ترا دیگا و ایشی حساب ہم من چہ تو لوٹ۔ گوں ہمے دمک مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک و اے ارزاں وتی بارگاہ قبول کنات، مئے دنیا و آخرت ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔